ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ዘለዓለም ሥላሴ እስመ አይሁድኒ ተአምረ ይስአሉ ወጽርእኒ ጥበበ ይሐስሱ በመዓልቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ነውሪ ንኽትርከቡ ንሱ ክሳዕ መወዳእታ ከጽንዓኩም እዩ አሕዋተይ እንደገና አሕዋተይ አማእኸልኩም ባእሲ ከምዘሎ ሰብ ቀሎኤ ነጊሮምኔ አለው ወነፍስ ወከፍኩም አነ ናይ ጳውሎስዬ አነስ ባ ናይ አጵሎስዬ አነ ናይ ኬፋዬ አነስ ናይ ክርስቶስዬ ከምትብሉ ነጊሮምኔ አለው እንተኾነ መስቀል ክርስቶስ ከንቱም እንትኸይኸውን ሰብኮ ወንጌል አብ ክእለት ዘረባ ዝተመስረተ አይነበረን አነ ጥበብ ጠቢባን ከጥፍእዬ ፍልጠት ፈላጣቱውን ከፍርስ እየተባሂሉ ተጻሒፉ እዩሞ ጥበበኛ ደአበየሎ መምህር ሕግኸ አበየሎ ፈላስፋ ዘዓለም ዚአኸ አበየሎ አምላኽ ዶ ንጥበብ ዘዓለም ደአ ሽነተ ይገበሮ ድዩ በምኽንያት ጥበብ እግዚአብሔር ዓለም በጥበባን እግዚአብሔር ስለ ዘይፈለጠቶ ነቶም ብዕሽነት ስብከት ዘአምኑ እግዚአብሔር ከድሕኖም ሰናይ ፈቃዱ ኮይኑ እዩሞ ብዙሓት ካባኻትኩም በተሓሳሰባ ሰብ ፈላጣት ወይ ሓያላት ወይ በትውልድ ዝኸበርኩም አይነበርኩምን እግዚአብሔር ንጥበበኛታት ምእንቲ ከሕፍር ናይ ዓለም ዕሽነት ዝኾነ ነገር መረፀ ሓላፍነትና ዲና ንዋጻእ ዘለና ወይስ ድማ ካብ ሓላፍነትና ወፂና ምድራዊ ኢና ሃይል ኢና ወይ ድማ ምድራዊ ድሌት ኢና ነሳኽ ዘለና እዚን ኩሉና ማዕረይ ግሪኻዊ ኻጽራዊ ኻገልካ አምድላው ዝባሃል ነገር የለ ባሪያ ጨዋ ዝባሃል የለ ንጉስ ገዛይ ተገዛእ ዝባሃል የለ ነው ክርስቶስ hayun ከምትማሊ መንግስት ኢትዮጵያ ይሁን ጀነራላት ኢትዮጵያ ይሁን ኻሉቆት ንዓና ከጥፍኡ ኣብስትስእሉ ጊዜ ንሕናውን ናት ዓናዓቶም ሓሻኽርን መራሕትን ኮይና ክንመጽእ ንሙክር ኣለና ማለት እዩ ናይ ዘለዓለም ጥልመትን ክሕደት ላማና ወንጌል ሁሉ ምብጻሕ ቆውን ከሎ በተመሳሳላይ ድማ ኣብ ምድሪ ፍትሕን ርትዕን ክነግስ ጨቋንን ተጨቋን ረጋጽን ተረጋጽን ከይነ አንጻር ጽድቅ ወንጌል አንጻር እግዚአብሔር አንጻር ጥበብ እግዚአብሔር እንድሕርከይዶም ዘምና ዓለም ጥበበኛታቲና ባህልቲ بعلب سلام هذا أنصار زوم كمزيد والسباتين نخي كريستوس نايد خاتات نايز نوعو دانيايو ديابير دانيا رتوميو نحنا مدرخ على موسيقنا في السم استعززنا ندك سوليجيل كملنا عندكس أقواسين أم عيوننا كوي أواجي أي رأيهم حلوا فتوى نتوانكا قلنا إن تودو ببجيزي 3 عمد ببخفل زمانو إنما أخوينات النودهم ببخفل جيزي إنما علم الناتفهم سلام سينهم بحرنا وحطهم فقدوا الناموتو فتحن انداسالو كميجرنا اينا حنا خندقس زي اكثر زي فتم كايا موت تغارو تناوح الله خنبر موت هصانات تግራይ تبلع الله خنبر زي اكثر زي فتح كايا سلام ኢትዮጵያ ይንግስ ይልካ ከይተሐስብ ዘይ ይሆን ድምጽ ህዝቢ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ዘለዓለም ሥላሴ እስመ አይሁድኒ ተአምረ ይስአሉ ወጽርእኒ ጥበበ ይሐስሱ ክቡራንን ክቡራትን ሙሉእ ኩርናዓተ ዓለም ኮይንኩም ነዚ መንፈሳዊ ፕሮግራም ትስዕቡ በመልእኹም لأن كلون كدم كلون تدخل زكالو أملاخنا እግዚአብሔር سلامن بتعنا نحليو نهو نبز على تزيا أبصحو بزر اسم الاختزي دما كل راخب سلز فقدلنا خبرن مسجانا نعو يخوننا بالكو
أخذكم ون أبزز لكم وكفل عالم اتوهب السلام أبو زل عالم قيتنا ملخنا مدحنينا إيس كريستوس بسلامن بتعنان نخلوكم قدوس فقادو يخون لنا كبراتن حزب እግዚአብሔር نهو بزعينت بزملك عزيو نابخاتكم ملختي زم حلف كل جزيه كحسبو خلهو جزيتاس وشيدو ملو زي خونو المخنيات دما ابز تفلاليو ناي بيت ክርስቲያንና ተልእኾታት ተጸሚደ ስለዝ አዋዕኹ እዩ ዝኾነ ኮይኑ ግን ነው ለማዓንቲ كلهم كم تفلتوا نذكروا زلنا قبل الحزب تجراي كل تشحن 13 عام تمرت مسك تكمتي أسران 4 مالتيو حدقنيا زخنا من ستزرقي زخنا زي حاسبنا أيو زي استنتنا أيو كم زعين الزبالي في الثمن أيلو حزب تجراي فسيما أمين وزي فلت قفعيز تجمرلو ناي جينوسايدال وور ميد مو ناي زرمصنات كويناس تجمرلو مبل 50 عامتيو حزبنا ذكرو زلو سلازي ازني 5 عامت غعزو منم انكو قدمتيو ونزمنات بتاريخ دغاغيمنا كم نترخو مهران تاريخ ون كم زترخو احنا ناي هيمانوت بوتات ون بزبلص مس مصحف قدسنا تحزنا استقال املاخ كم نترخو قبل الحزب تجراي كم زعين الزبل زيو ناي مودعتان ناي مጨረሻሪ ነው ዝወሰዱ ወዳ ይምበር ንዘመናት ሆነውን ድሕር ባይታና ታሪኻዊ ጉዕዞ ዝመጻው ህዝብ ትግራይ ተሪናዮ አብልዕሊኡ ናይ ዘርኢ ምጽናት ዘይበጽሕሉ ዘመን የለን ብዙሕ ፈተናታት ሕሊፉ እዩ ብዙሕ መከራታት ሕሊፉ እዩ داوي هنا قارو تراي كوي مقراص كي كون هيوتم حليفو نبرتو قريو مرافق تግራይ كي قرايون كدانو كوالغيو خي نبر استغورلو يو بمنفساو هيوتو ترينايون اتناي امنات مسرتناي كل زخونه كل سينو زنورلو زمان صحيح خوين غنا 2013 ግን زبلص مرير زخونه نعلمون زسدممه حنا بحد بزيغو ويدمو بزمرحو مرحيه بزبلو خمرحو نستس حزبي منغست يزبل حزبو ناي وعلو حزبي خمس عين زبل ጨፍጫፍ ዘካየደሉ ነ50 ዓመቲና ንዝክረው ዘለና እዚ በእውነት በምንም ተአምር ኒ ግፍአን ፍጽሞሉ خمس عين زبل ሪቨንጅ ወይ ደሞ አጸፋህን ምልሰሉ ከይኮነስ እዚ ተፈጸመዚው عالم قويتانا إيس كريستوس كساب بزملس عالم زيو كاب زرقيلو زلونا بزي يرقيلو عالم كساب زحلف ودي ولد سبز بحال بزمدر زيو كساب زلو نخير الساع ممحراي نخون اب إثيوبيا تراي كيكونس ابيم عالم ابل الحزب تراي كمستفصم زبل قفعي كيفصم ممهر خوينو خصل اتولدو زخت زمص زلو جنريشن هون كيرسعو زجمنان سندنان كنقمطو يغبناي نبقل كيكونس كم زعين الزبل منبارو امودما خبود كيدكم بمغبار سندنا بهيمانوت تقونون بتمرتات بنغورم تمرتاتون بكاريكلمات ون تقونه تخاتيتو كقمت زغبوي بمنفساوي ايتاون بزقف زحالفو سماعتات إلنا صحافنا مزقبنا يوم دقنا اللهم لك خمس سماعتات ناقران سماعتات تقراي توهيلمون تسيمون سلازقونا زيون بمزاقبت هايمانتون تزكيوك خديك بوعيب سلازي بزي سلازقونا من الشعب بمقبارية لما عنتي حزبنا زحالفو نقرون كريئي نزقصلون كسأن عندنا دما نحنا مرحت هايمانوت أبزي خمس عين الزبالة حنا جزي زنبرنا ناستمرو إجام انتاي مسل نيرو بزقب بعد يردنا نيرو نزبلون نخندسسو ايو تحيي مجمريا برهان عالم قدس باولوس ناب نسب قرنتوس مبقس جيرو صحافو رئيس جيرنا يازنينا يقول مو كوراتن حزب እግዚአብሔር بتقلال لا اتقال املاخ نازازينا هانازينا
مهارينا فواسينا كنودغ زتنسأنا خنجنق زناززنا خنبتاتن كلنا حادز اكبرنا حيل صلاتي كبرت عنا خلو قلصم صلاتي زسبر لنا ناي እግዚአብሔር ኃይል ስለዝኾነ ከማና ዝበለ ህዝብ ኸዓት ኣብ ታሪኹ ይኹን ታብ ናይ ቅዱሳት መጻሕፍቲ ናይ እግዚአብሔር ህዝብ ስለዝኾነ ኩሉ ግዜ ንገብሮን ኸዶን ምስ እግዚአብሔር ምስ ቃል እግዚአብሔር ክኸውን ይዝግባው ስለዚህ ህዝቡን ኣብዛ ሓለፈ ይኹን እዚ ተፈጽሙና ዝንሄውን ብኸመይ መልክዕ ተፈጽሙና ኸመይ ዓይነት ሰባት ይፈጽሙልና በመጽሐፍ ቅዱስ እይታ ንሕና ናይ ሃይማኖት ቦታት ከዓ እዚ ናይ ዘርምጽናት زوجنا قفعي كنقاومو خلنا really خمتي عالم زبلو ديو ببوليتيكا تسميدنا بوليتيكينياتا ስለዝኾንና ዲና ወይስ really بتخكل ናይ ክርስቶስ ናይ ክርስቶስ አምባሳደር ስለዝኾንና ሓላፍነትና ዲና ንዋጻእ ዘለና ወይስ ድማ ካብ ሓላፍነትና ወፂና ምድራዊና ሃይልና ወይ ድማ ምድራዊ ድሌቲና ነሳኽ ዘለና ዝብል በደንብ ኢና ክርዶ ዝግበአና ምክንያቱ ብዙሓት ሰባት ንሪአለና ክሳብሎም እውን ትኾነ ጀኖሳይድ ተፈጸመና ጀሚሩ ብዙሓት ናይ ሃይማኖት ቦታት እናተቃሉስ ልመጽኦም እዮም ፍላይ ከዓ ክልኹም ከም ትፈልጥዎ መንፈሳዊ አቦኹም ካብ አውስትራሊያ ብፍላይ ኩናት ተጀመረሉ ጀሚሩ ብዘይ ምቁራጽ እዚው እናተቃለስኩ መጽየ ተጋድሎ መንፈሳዊ ተጋድሎ ሕዝውን እንትኾነ ኣብ ትግራይ አቴ መንፈሳዊ ተጋድሎ አይተቋረጸን ግን እዚው ዘይተረድኦም ዝነገር እዚው የዋሃን ምእመናን የዋሃን ምስናይ መጽሐፍ ቅዱስ ግንዛቤ ምስዘይብሎም ብኻሊ መንገድታት በመሽፋን እዚው ዘይኮነ ነገር ልባስኩ ወዝኹሉ ስለዘለው እዚው ንሕና ብፍላይ ብዝግባእ ክርደአና ብምግባሪሞ እስኪ ናብትዋና ናይ መጽሐፍ ቅዱስ ርእስ ቅድም እታወይ ብርሃነ ዓለም ቅዱስ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ እንታይ ኢሉ ይምዕዶም መጀመሪያ ኸታቡ ብርሃነ ዓለም ቅዱስ ጳውሎስ ወይ ድማ ቅዱስ ጳውሎስ ኣብ ደማስቆ ክርስቶስ ዝጸውዖ ናይ አሕዛብ ብርሃን ናይ አሕዛብ መምህር ክኸውን ዝተጸውዐ ንቆሮንቶሳውያን ንሰብ ቆሮንቶስ መጀመሪያ ዝጸሓፉ ክታብ ምዕራፍ 1 ክነንብብ ኢና እዚ ምሰንበብና እዚ ንቆሮንቶስ ቅዱስ ጳውሎስ ዝጸሓፉ ክታብ መሊስና ድማ ከም ቆሮንቶስ ትግራይ ጌርና ኢሉውን ምሉእ ኢትዮጵያ ዓለም ጌርና ከም ቅዱስ ጳውሎስ ድማ ሎሚ ዘለና ታባይ ጀሚሩ መምህራን ኮይና እቲ ህዝብ ድማ ህዝብ ቆሮንቶስ ከም ህዝብ ትግራይ ጌርና ወይ ከጠቅላላ ከም ህዝብ ኢትዮጵያ ውን ጌርና ከም ህዝብ ዓለም ጌርና እስኪት መልእኽቲ መጀመሪያ ልበልኩም እዩ ሰለስተ ረድፍ ኣለዎ ትርጉሙ ሰፊሕ እዩ መጀመሪያ ናይ ምስጋና ኣለዎ ታው ቆሮንቶስ ንቅዱስ ጳውሎስ ዘጋጠማ ወይ ድማ ቆሮንቶሳዊ ህይወት ይመስል ከም ዝነበረ ይገልጸልና እዩ بحصيرو نافتحي اسمع ايهودني تأمر يسألو زبولو مخنياتو حابيرنا خرينا متحا كلهم كتنبوا نساقابزكم برهان عالم قدوس باولوس كابز صحافو معرف ناب قرنطوس 7 معرف حاده تاع فقدي حاده جمير زلو تاع مصحف قدوس كنبلكم كمزي بلنالو كابتي بفقاد እግዚአብሔር حواريا ኢየሱስ ክርስቶስ كخون زتصوع ጳውሎስን ሓውና ሶስቴኔስን አፍታ ኣብ ቆሮንቶስ ዘላ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ናብቶም በኢየሱስ ክርስቶስ ዝተቀደሱ ምስቶም ኣብ ኩሉ ስፍራ ስም ጎይታናን አምላኽናን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ዝጽውዑ ኩሎም ቅዱሳን ንምዃን ዝተጸውዑ ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን ይብል ንዓናውን እዚ መልእኽቲ እዚኡ ጸጋን ታብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ንዓኻትኩምን ንህዝብናን ይኹን ስለ እቲ ብክርስቶስ ኢየሱስ ዝተዋሃበኩም ጸጋ እግዚአብሔር ብዛዕባኹም ኩሉ ግዜ ንኣምላኸይ ኣመስግኑ ኣለኹ ዘመስግኖ ዘለኹ ከዓ እቲ ብዛዕባ ክርስቶስ ዝመስከርናልኩም ኣባኻትኩም ጸኒዑ ስለዝተረኸበ ብኩሉ ቃልን ብኩሉ ፍልጠትን ብኩሉ ስለ ዝሃፍተምኩም እዩ ስለዚህ እውን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምጻእ ኣብ ትጽበይሉ ዝጎደለኩም ውህብቶ ጸጋ የለን
بمعالت قويتنا إيسوس كريستوس بزي نورين خطركبو نسو كسع مودعتا كصنعكم يو اتي مسودو مسقويتنا إيسوس كريستوس حبرت ما انت غلوكم زصوعكم እግዚአብሔር امونيو يبلك سابزي زرقمو مسغانان عااتم زبراتا تعلو زلوو نادايز زغلصلهم زلو حواريا نتوم زمهروم كمزي يبللو ناي زمننا نحناون نعهاتكم ملختنا بصحف يكون بقال بتفلالين نتخنا محلفلكم كلنا مسهرتنا زي عينت زيو لك بو اتينا اينا محلفو زلنا امو ساتكم ون انتم بخريستوس امينكم اب كريستنا امنتكم صنيعكم زلكم ابيم كفلات عالم زلكم زي زملخت زيو اباخاتكم وشتون كم زعي كردو يغبا قصر 10 دما كم زي يبل كابزي قصيلو زلخ تري وزغبا زوم كمزيلوم مستمسغنو وي كمزيلا استمسغنت عدي وي حزب قرنطس امونغو غن سلاماو زخونه نابرا وي دمو سلاماو زخونه رخبي اينورن لك لومي ابتغراي غتيمو وخمزلو زمساسل هيوت ፖለቲካዊ ሆነ ማህበራዊ እርግጽ ይዮ ቅዱስ ጳውሎስ አፍትናይ ሃይማኖታዊ አትኩሪ ጽሕፍ ዘሎ አብዝ ህዝብ ትግራይ ተሆነውን አብ ሃይማኖት ተሆነውን በዛ አይነት ዝገጥሙ ዋዘለ ዝመስል እንደገና ህዝቡን በሐጽሩ ህዝብ ቆሮንቶስ ገጥሙ ወዝነበረ ክራይሲስ ወይ ደሞ ፈተና አባናውን ከም ዘሎ ዘምልክት ቃል ይሞ ቁጥር 10 ድማ ከምዚሉ ወሃይኡን ምኽሩን ይልግሳሎ أحواتي كل خاتكم كتسمعوا بحدا لبن بحدا حسابن كتحاببرو امبر مفل لاي كيهلوكم بسنغويتنا يسوع كريستوس امحصنكم الله خويبن قرنطس ابزيو ابي كمزا عينت استخفافل التحساسب كمز نبره ناي قرنطس بيت كريستيان استفلالي املخاختن استفلالي التحساسبان كمز نبره يملكتنالو ስለዚህ ታብዚ ختوصو امحصنكم አለሁ ይብል አህዋተይ እንደገና አህዋተይ አማخلكم ባሲ ከምዘሎ ሰብ ቀሎኤ ነጊሮ ምን ያለው ወነፍስ ወከፍኩም አነ ናይ ጳውሎስዬ አነስ ባ ናይ አጵሎስዬ አነ ናይ ኬፋዬ አነስ ናይ ክርስቶስዬ ከምትብሉ ነጊሮ ምን ያለው እዚ ተሽግሩ حدنا نا باولوس سايد كيدلو نا چفا كيدلو نا ابولوس كيدلو نا كالي كيدلو نا بيتروس كيدلو تحد بكل كعت حدا خنفرما افت تخكلኛ መስመር አንስ ናይ ጳውሎስ ነው ይኮንኩን ናይ ቸፋ ነው ይኮንኩን ናይ አጵሎስ ነው ይኮንኩን አንሲ በቃ ናይ ክርስቶስ ይዝብል ከሐዳ አካለሎ ማለት ነው ስለዚህ ክርስቶስ ዶ ተማአቂሉ እዩ ወይ ጳውሎስ ድዩ ምንታኩም ተሰቂሉ ወይ ብስም ጳውሎስ ዲኹም ዝተጠመቅኩም ካባሃትኩም ብዘይ ንኽርስ ጶስን ንጋዮስን ንሓደኳ ስለዚህ የጥመቅኩን እግዚአብሔር አመስግኑ አለኹ በአይ ከይተማኻኒ ይብለለ ጳውሎስ ና በአይ ተማኻኒዮ أنا من الجوركو أنا قريلن تمكت تغين نزوم حتى تصور تراي سلازوي كاباخاتكم حركوا بسم باولوس تتأمق أخبل أيخلنيو نسدرا استيفانوس با أتمق الله بسترفقنا كالو كم زيت مكو أخم تتمقو أيفلتن كريستوس وانجل كسب خمبر كتمق أيلا أخن نمو انت خونا مسكال كريستوس كنتم انت خيخون سبكو وانجل أب كألت زربا استمسرته عين بران سلذي اتناتو بكل ما تيكونن بمثال يكونن بمتحبال يكونن ويدم قالات بمصباق يكونن باستفلال يكونسي بتخكل تناي وانجل كريستوس سبيخيو زربا استمسرته عين بران أبزاتا علماو نجر عين بران عن السبق وسبكتي سبكتنا لو مرمروا لمون أبا سلامة زي زحلف الزمن الجلسايد يكون حزلهم معنتون زم حلف لكم ذلله قال بمنم تأمر بمنم ملكعي بعلماوي إيتاز الرأت يكونس بتقدس مسحات مسهرات جيرنا قالات بمستمرار عم كيكونس ويدمو علماوي حساب بوسع كيكونس تظلوا رياليتي تظلوا عب حزبي توهابنا سقا
ትዝዝዘና ወይ ዝዝዘንና እግዚአብሔር ቃል ዳአምበር በምንም ይሁን በምንም ናይ ዓለማት ወይ ናይ ፖለቲካ ወይ ናይ ገለጥቅሚ ወይ ደሞ ናይ ገለ ክብሪ ወይ ደሞ ናይ ዝኾነ ዘርእነት ወይ ጎሳነት ጎጥነት ማእኸል ዝገበረ ከምተ ይኮነ በቲ ትማሊ ይኹን በቅትማሊ ዘመሓለፍኩ ሕዝውን ዘመሓለፉ ቃል ክትምርምርዎን ክትምዝኑን እንትኽእሉ ጳውሎስ በዚ ይዛረብ ዘሎ ናይ መስቀል ቃል ይብለና ኣሎ ታብዚ ቀፂሉ ይትዋና ምስጢር ይነግረና ዘሎ ናይ መስቀሉ ቃል ንዝጠፍኡ ሰባት ዕሽነት እዩ ንዓና ንድሕን ግና ሓይሊ እግዚአብሔር እዩ ናይ መስቀሉ ቃል ምክንያቱ ናይ መስቀሉ ምስጢር ክርስቶስ ኣብ ዕንጨይቲ መስቀል ተሰቂሉ ሞተ ንሞት ደርዒሙ ድማ ተስዐ ኣምላኽ ወዲ ኣምላኽ ንዓለም ንኸድሕን ኢሉ ኣብ ምድሪ ልዕል ኢሉ ኣብ ሰማይ ትሕት ኢሉ ኣብ ዕንጨይቲ መስቀል ተሰቀለ ዝብል ወይ ከዓት ናይ ጎይታ መከራ መስቀል ጽዋትዎ መከራ ዝኹሉ ናይ መስቀሉ ምስጢር ኣብ መስቀል ተሰቂሉ ዓለም ዘድሕነሉ ምስጢር እዚኡ ነዞም ዘይኣምኑን ዘይፈልጡን ዕሽነት ክኾን ከሎ ንዓና ግን ይብል ጳውሎስ ንዓና ንዝኣመና ንዓና ግን ሓይሊ እግዚአብሔር ጥበብ እግዚአብሔር ሓይሊ እግዚአብሔር እዩ ኣነ ጥበብ ጠቢባን ከጥፍእ እየ ፍልጠት ፈላጣትውን ከፍርስ እየ ተባሂሉ ተጻሒፉ እዩ እሞ ጥበበኛ ደኣበየሎ መምህር ሕግኸ ኣበየሎ ፈላስፋ ዝዓለም እዚኣኸ ኣበየሎ ኣምላኽ ዶ ንጥበብ ዝዓለም ደኣ ዕሽነት ይገብሮ ድዩ ተመልከቱ ናይዛ ዓለም ካብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዘይኮነ ጥበብ ምድራዊ ናይ ዓለም ጥበብ ካብ እግዚአብሔር ዝተፈለየ ጥበብ ከይኮነ ዕሽነት እዩ እግዚአብሔር ከንቱ ገይርዎ ሕውን ናይ መስቀሉ ምስጢር ይኹን ጥበብ እግዚአብሔር ንምምርማር በዓለመኛ ጥበብ ብዘለካ ዓለማዊ ጥበብ ፈልሲፍካ ተፈላሲፍካ ትበጽሖ ነገር ኣይኮነ ነቲ ከም ዝበሎ ኣብ ዓለም ጥበበኛታት ሂና ዝብሉ ብዙሓት ጥበበኛታት ጥበብ እግዚአብሔር ከንቱ ገይራቶም እያ ኣብ ዕብራውያ ኣብ ሮሜ ምዕራፍ 1 እውን ከም ዝብልዎ እቲ ብባህሪው ዘይፍለጥ ነገር ግን ብስነ ፍጥረቱ ዝፍለጥ እግዚአብሔር ብዘይ መምላኾም ብዘይ መፍላጦም ፈሪጦም ብዘይ መምላኾም ነቶም ጥበበኛታት ሂና ዝብሉ ኣሕሊፉ ዕሽነት ከም ዝገበሮሞ ጥበቦም ከንቱ ምዃኑ ይዛረብ ቅዱስ ጳውሎስ ኣብዚ እውን ዝነግረና ዘሎ ንሱ ስለዚ እዚ ጥበብ ዝዓልናይ ዝዓለም እዚኣሲ ዕሽነት ገይርዎ ብእግዚአብሔር ከምዘን ገሎ በኣና ከምዘን ገሎ ናይ ዝኾነ ኣምላኽ ኣልባ ዝኾነ ጥበብ እግዚአብሔር ኣልባታው ዝኾነ ኣብ ዝዓለም ዘሎ ዝኾነ ይስራሕ تحت مريت هانوس وكيانوس أتي بتحت مريت تحت ماي وشت غيرو استفلالي وايرات يتكال علم بتكنولوجيا تحزو وزيو سبيس أير لعلا يوسع عمرس يكون بزخونه ولا صباح العلو حقوا أتيوم الله ولا صباح حوه يني قاسلون بر ولا حيوسو ولا حزون زي ترى خالد جابير زفترو جابير زدالو خالد خستت يركب ولا زخونه فلسفنا يحلو إذ فلسفنا زيو إذ طبب زيو كاب جابير زوس طبب ندهر كوينو طبب مس جابير طبب زي تتحزنرو زي كنتي زيو بأنا ጥበብ እግዚአብሔር ጥበብ መንፈስ ቅዱስ ብዛሐደሮም መንፈሳውያን ከምን ቅዱስ ጳውሎስ መስሉ በቦታትና ባህሪያት በቦታትና በእግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝቃነዩ ምእመናን ይኹኑ ህዝብ ሁሉ እዝና ዓለም ጥበብ ክምዘን ከሎ ምስናይ ጥበብ እግዚአብሔር እዝና ይዛ ዓለም እዚዩ አምላኽ ዝተፈለየ ወይ ጥበብ አምላኽ ዝተፈለየ እንደር ኮይኑ ዕሽነት እዩ እዚ ጳውሎስ ዘነጻጽረና ዘሎ ዕሽነት እዩ አይ ዕሽነት ገይርዎ እዩ بمخنيات طبب እግዚአብሔር ዓለም በጥበባን እግዚአብሔር ስለ ዘይፈለጠቶ ነቶም ብዕሽነት ስብከት ዘአምኑ እግዚአብሔር ከድሕኖም ሰናይ ፈቃዱ ኮይኑ እዩሞ እዚ ይባል እትዛዓበየ ዘርየና ዘሎ በምخنيات ጥበብ እግዚአብሔር ዓለም በጥበባ ንእግዚአብሔር ስለ ዘይትፈልጦ ዓለም በጥበባ ንእግዚአብሔር ስለ ዘይትፈልጦ ዓለም ብናይ ባዕላ ጥበብ ዓለም በሰይጣናዊ ጥበብ ዓለም በዓለማዊ ጥበብ ንእግዚአብሔር ክትፈልጥ ኣይትኽእልን ብዙሓት ተፈላፈሰፍቲ ብዙሓት ምሁራን ሎም ተትሪእዎም ዋላ ምሁራን ግደብዎም በብደረጃ ዘሎ ኤቲስት ኮይኖም ዝኒው አምላኽ አልባ ዝኾኑ ነገር ግን ብዙሕ ዝፈላሰፉ እዚኣቶም ብእግዚአብሔር ጥበብ ከዚኣቶም ግን
ንግዚአብሔር ክፈልጥዎ ዝኽእሉ ኣእምሮ የብሎም ዕጹዩ ማይንዶም እቲ spiritual eyes ንብሎ ናይ ውሽጢ ዘሎ ዕይንቲ ናይ ውሽጢ እዛን ዕጹዩ ዝርኢ ናይ ኣፍኣ ስለ ዝኾነ ዓለም ብጥበባ ክትድሕነ ይከኣለት ዓለም ብጥበባ ቅድሚ ጎይታ ክርስቶስ ናብ ዓለም ምምጽእ ይኹን even now ተም ሕይውን ነቲ ጥበብ ዘይተገለጸሎም ሰባት ድሕነተ ስጋ ድሕነተ ነፍሲ ይኹን ካሊእ ክረኽቦ ይኽእሉ ምናልባት ኣብ ምድሪ ንኹሉ ንፀሓይ ንሓጥን ንጻድቕን ማእኸል ገይሩ ፀሓይ ዘብርቕ ንኹሉ ፈትሓት ዝኾነ ኣምላኽና ንኹሉ ኣብ ምድሪ ምናልባት ፈውስ ስጋ ክረኽቡ ይኽእሉ እዮም ሃብቲ ክድልቡ ይኽእሉ እዮም ጥበባት ብዙሕ ነገር ክሰርሑ ይኽእሉ እዮም ነገር ግን እዚዩ ፍራስን በስባስን ናይ ዓለም ጥበብ ዳ እምበር እዚ በእንታ ኣምላኽ ዝተፈለየ ኣብ ምድሪ ንእክውን ሰማያዊ ከብፅሐና ኣይኽእልን ድሕነት ናይ ነፍስና ይኹን ናይ ዘለዓለም ህይወት ክረክበና ኣይኽእልን ጥበብ ምድራዊ ናይ ዓለም ጥበብ እግዚአብሔር ነዛ ዓለም እዚኣ ብናይ ዓለም ጥበብ ኣይኮነን ዘድሐና ጥበብ ዓለም ዝድሓናሉ ወይ ንጥበብ መንፈሳዊት ክምርምርውን ዘይኽእል ስለ ዝኾነ ስለዚ ታይበለና ነቶም ብዕሽነት ስብከት ዝኣምኑ ነገር ግን ንእግዚአብሔር ኣይፈልጦን ነቶም ብዕሽነት ስብከት ዝኣምኑ እግዚአብሔር ከድሕኖም ሰናይ ፈቃዱ እዩ ተመልከት አምላክ ወደ አምላክ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ወልድ ታፍቶም ስሉስ ቅዱስ አካላዊ ቃል እግዚአብሔር ወልድ ቀድማ ዓለም ካብ እግዚአብሔር አበቦ አካል ዘም አካል ባህሪ ዘም ባህሪ ተወለደ በመውላዱ ሐራዊነት ዘይብሎ ዘላለማዊ ወልድ እንዳተባለ አቦ በመኻኑ ዘይቅድሞ ወልድ በመኻኑ ዘይንሶ በባህሪ በመለኮት مسابن ولد مس منفس قدوسن اريو ظاهري زخونه ولد እግዚአብሔር ሳልሳይ አካላዊ ቃል ካብ ሰማያት ወሪዱ ካብ ድንግል ማርያም ብሕቱም ድንግልና ተጸኒሱ ብሕቱም ድንግልና ተወሊዱ ኣብ ምድሪ ተመላሊሱ አምሂሩ ሕሙማን ስጋ በተአምራት ሕሙማን ነፍሲ ድማ በትምህርቲ ሃኒጹ ንሞት ኣብ መስቀል በፍቃዱ ተሰቂሉ ንሞት ሲዒሩ ሲኦል ወሪዱ በርቢሩ ተሲኡ ሳልሳይ መዓልቲ አሪጉ አምላክ ከም ዝኾነ ኸልካ ክትዛረብ ከለኻ ነቶም ጥበበለና ዙሉ ጥበበኛታት ናይ ዓለም ንዓኣቶም ዕሽነት እዩ አይርዶም እዚ እዚ ስብከት እዚኡ ንሕና ክንሰብኮ ከለና ወይ ዚያቶም ዓሻሽን ኩልና እዚ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቅለ ኣምላኽ እዩ ክንብሎም ከለና ነው ከመይ ገይሩ ኩልና እዩ እዚ ጥበብ ንዓኣቶም ኣይተገለጸን ጥበብ ንኣይሁዳዊ ኣይተገለጸን ተቀዳማይ አይሁድ ጥበብ ንግሪካዊ ኣይተገለጸሉን ጥበብን ኻሊኡን ናይ ክርስቶስ አምላኽነትን ናይ ክርስቶስ ቤዛነትን ዘይተረድኦ ናይ ድሕነት ጎደና ናይ ድሕነት መንገዲ ናይ ጽድቂ ህይወት ብይርካ በክርስቶስ በኻሊ መስመር ናብ እግዚአብሔር ክብሪ ወይ መንግስት ተወጽሐሉ ነገር የለን ኩሉ ቋዘሎ እንተዶ በክርስቶስ ተጠቃለለ ናብ ክርስቶስ በሙሉ ናይ ቅዱሳን ጸሎት ናይ መላእክት ምልጃ ናይ ቅዱሳን ምልጃ كلهم زبصحو ناب كريستوس دامبر بكريستوس تاب كريستوس وصا بزخونه بستفلاليو مساحوتታት ናብ እግዚአብሔር ናብ መንግስት አምላክ ተወርሶል መንገዲ የለን ዝብል ስብከት ነዞም ዓለመኛታት አሽነት ናብነት ዛሎም መስጂድ ሃይማኖት መንገድ ጽድቅ ወይ ከዓድሞ ሳልቬሽን ወይ ደሞ ድህነት ናብ መንግስት እግዚአብሔር ናብ እግዚአብሔር ምኽያድ በክርስቶስ ጥራይ ዝብል ብቁዕ ይኮነን ኢሎም ሰለው ናብነት ከምኒ ኒው ኤጅ ሙቭመንት ተወሰድና ካልኦት ውን ኣብ ካልቢ እምነት ዘምሩ ኣብ ክርስቲያን ዘይተጠቃለሉ ውን ተሪኻ ብስተፈላለየ መንገዲ ናብ መንግስት አምላክ ክንወጽኢና ኢሎም ተስፋ ዝገብሩ ወይ ዘእመኑ ኣለው እዚሁ ብናታቱም ፍልስፍና ጥበብ ዳምበር መጽሐፍ ቅዱሳዊ ግን አይኮነ መጽሐፍ ቅዱስ ንሕና በጥበበኛታትና ባህልትን በዘምናይና ዓለም ግን ስብከትና ሞኝነት ዕሽነት ዝመስሎም ሰባት እዚ ይዛረበሉ እንተንሕና ግን በአቶሜና አሻሽምበር በአቶሜና አሻሽን መስሎም ዘለና እምበር ንሕና ግን ዝዛረቦ ዘለና በጥበብ መንፈስ ቅዱስ ዝተቃነ ባዕሉ ወልደ እግዚአብሔር ዝማሃረና ስለዝኾነ ናይ ሓንሳዕን ንመወዳእታን ዓለም ዝድሓነትሉ ኣብ መስቀል ብዝተሰቀለ ብጎይታናን መድኃኒትናን በኢየሱስ ክርስቶስ ቤዛነት እዩ ካብዚ ወፃ ዝኾነ ይኹን በቲ ዘሎ በቲ ዓለም አሽሓት ቀሪዮም ሚሊዮናት ናይ ሃይማኖት ዲናሚኔሽናት ይሃሉ ዝኾነ አካልና መንግስት አምላክ ጎቲቱ ከም ዘይኽእል ቡልያትን ሐዲሳትን መጽሐፍ ቅዱስ ዘጊቦምና ያ ገድላት ቅዱሳን ትሪና ዮም ናይ ቤተ ክርስቲያንና ኩሎም ዝመርሑና ናብዚ ዳምበር
ካብዚ ወፃእ ብዝኾነ ነገር መንገድ ንኸደሉ ነገር የለን ስለዚህ ታይብለና ኣሎ እዚሁ ግን ዓለም ዝልሓነት ግን ይብለና ነቶም ብቅሽነት ስብከት ዝኣምኑ እግዚአብሔር ከድሕኖም ሰናይ ፍቃዱ ኮይኑ እዩ ብዕሽነት ስብከት ማለት ዕሽነት ባል ስብከት ማለት በዓለም እይታ كوي مسير الرأيهم نعاتهم نجر كن بزي نسبكو كن كوي تاخدونهم استعمنا يبلنا بزي مسبله اسمع يهودني تأمر يسألوا وزر إني تبغى يحسسوا سلازي مسبله أنت عايز بلن بار يهوداويان ملكت كريو يحجوا غريك هاويان دمات تبغى يدليو يوم نحنا جنا نتينا يهود معن كفي نعايزاب كعا وشنت زخونة استسقل خريستوس نسبخ علنا نعيوداويان عنكفي ابن انت من نواندك تويئتي كونت وستر سماع زنت ندق تزنع قوة امني امود دعتاقن نايت مندق نايل علي اسهاريت كونت توهايل تزحيفيو زي ابن هيوت تبع لخريستوسيو ابن هيوت نزوم عشاء طببኛታቲና ዝብሉ አሻሹ በክርስቶስ ደያአምኑ አብናይ አይሁዳውያን ስኮላርስ ነበሩ ሽቆን ዝሕዩን ተለየሙ ነዚአቶም ابن እቅፍት ኮይኑዎም ናዕንቅፋት ابن ኮይኑዎም ነቶም አህዛብ ድማ xሳብሎም ድማ እንደገና አህዛብ ድማ ስም ክርስትና ዘይብሎም ዝውን እንትኾነ በኻሊ አማል ዝአምኑ አህዛብ ከዓ ናዓቶም ከዓስብከትና ዕሽነት ይመስሎም ረእይዎም ይጨኒቁዎ ምስጢሩ ስለዚህ ተገለጸሎም خجلصሎም ስለዚህ ካለ ስቲል ነዞም አሽነት ዝኾነም ካና አዓቱም ናይዛብ አሽነት ክርስቶስ መስቀል ተሰቂሉስ ንሞት ደርዕሞ ተሲዩ አምላኽ ይኽትሎም ከለኻ ወኸመይሉ ወዲ እግዚአብሔር አብ ይኽትገሎ የለም ኸመይ ገይሩ ኾነ ይኽልን ይሉ ግን ትቃሉ አብ ቅድሚዮም እኔ አብ መጽሐፍቶም ከይቀረ ተጻሒፉ በሕቱም ድንግልና ተጸኒሱ በሕቱም ድንግልና ዝተወለደ እንካብ ኃጢአት ነፃ ዝኾነ እሞ ንኃጢአት እውን ዘርሕቕ በቃሉ ንኃጢአት ዘርሕቕ ንሙታን ዘትንስእ ኣብ ምድሪ ዘይተረኸበ ናይ ብሕትን እሱ ምዃኑን እና ኣመኑ እናፈለጡ በመጻሕፍቶም ነገር ግን አምላኽ ይመድሕና እዩ ቤዛና እዩ ኢሎም ከአምኑዎን ከቀበሉዎን ዘይከኣሉ አሕዛብ በዘመናውን ነዚያቶም ዕሽነት ክርስቶስ መስቀል ተሰቂሉም ክነግሩዎም ከለኹም የፊዝልኩም ቢዮ እግዚአብሔር ወልድ ወድ እግዚአብሔር አብ ዝባል አብ ወልድ መንፈስ ቅዱስ ይልኩም ስለት ምስጢረ ስላሴ ክትነግሩዎም ከለኹም ዕሽነት ዝመስሎም ብዛዓት እዮም ከምኒ ኦንሊ ጂሰስ ዝመሳሰሉ ከምኒ ጆሆባዊትነት ዝመሳሰሉ ኣብ ዓለምና ዘሎ ስለዚህ እዚ ይብለና ኣሎ ስለዚህ ዳ ነዚአቶም ዝኾነ ዝተሰቀለ ክርስቶስ ንሰብኽ ኣለና ነቶም ጽዋዓት ግና አይሁድ ኮኑ ግሪካውያን ኮኑ ክርስቶስ ኃይል እግዚአብሔር እዩ ጥበብ እግዚአብሔር እውን እዩ ዕሽነት እግዚአብሔር መሲሉ ዝረአ ዕሽነት እግዚአብሔር መሲሉ ዝረአ ነቶም ዝኣምኑ ዝተጸውዑን አይሁዳውያን ንኹን ጽርዓውያን ንኹን አሕዛባውያን ንኹን አበይም ቦታን በየናይን ዘርኢ መጻጻና ጉንዲ ይንበር በክርስቶስ ነዘለና ንሕና ግን ክርስቶስ ናዓና ክርስቶስ ኃይል እግዚአብሔር ክርስቶስ ጥበብ እግዚአብሔር ክርስቶስ ቤዛና እዩ መድሕና እዩ ኩለመናና ናይ ህይወትና ፍጻሜ ህይወትን ትንሳኤን ዝኾነ ንሱ ስለዝኾነ እሱ እዩ እዚ ንኩልና ማዕረ እዩ ግሪካዊ ኻጽራዊ ኻገልካ ኣብ ምድላው ዝባሃል ነገር የለን ባርያ ጨዋ ዝባሃል የለን ንጉስ ገዛይ ተገዛ ዝባሃል የለን ኣብ ክርስቶስ በክርስቶስ ዝኣመነ ኢኳራይቱ ሓደ እዩ ጨቋነ ተጨቋነ ገዛይ ተገዛይ ቀታሊቅ ተቀታሊ ለሌላ خمس عين الزبالة يلا سبعي سبيتي كل سب زخونه بخريستوس معرنة الله بخريستوس معرنة الله لعلن تحتن زبال يبلون أبن مرارحة نايلي درش أبن مرارحة زلون النايب عدو درشاد أقوى يحلو النمبر أبس نجر دهنة تمرت دهنة من قست أملاح مراسم كن كلنا حدا مخانا ينجرنا له زي مسبلة أحواتي إسكي كم تتصوعهم تملكتوا بزوحات كابخاتكم بتعاسى سبع سب فلاتات وحيالات وي
بتولد زخبركم أينبركم እግዚአብሔር ንጥበበኛታት ምእንቲ ከሕፍር ናይ ዓለም ዕሽነት ዝኾነ ነገር መረፀ ንሓያላት ምእንቲ ከሕፍር ከዓ እግዚአብሔር ናይ ዓለም ድኹም ዝኾነ ነገር መረፀ እግዚአብሔር ነቲ ዘሎ ከንቱ ምእንቲ ክገብር ከዓ ነቲ بعالم حسرون نعقون نتي زي كون نجارن مرسة زي كعقل سكاز لبسه أبكر مجيابير من أنت خمكح إلو إيو جناخ اتز مكح بجيابيري مكح توهايلو استحفة من أنت خفتسم كاب جيابير تبين صدقن كدسنان بيزان زخونة لنا بخريستوس يسوس يخم زلهم حلوتنا نورنا بخالي أيقونن ننور الله بخالي أيقونس خم تحيز نجرنا نحنا نقرن تسرون ذو القدس باولس نجرتي سلسنا لما أنت ملختين من تايدا مسنا لما أنت ملختي بمن تاي تحاز إلا أنت رينا يو زينا هريوز خلنا بار وانا نسبك كريستوس هذا الثقل انزنم لا يهودني مسلوم زن جيجي ولا عربني مسلوم زن عبد هم تعانتوا سمعوا بتجرينيا مالتي عشان نتيجة مسلم نتوما يهوداويان تون نعيش زلنا مسلم نتوما عزاب نتوما نجاج زلنا مسلم يهوداويان نتراويان عزابون نعيش زلنا يمسلم ولا نستنى لأن عمن مع يهود ومع عربي كريستوس حالي يعني تابزخونا زعمنا نحنا جن كريستوس حيلي ديابير تمام ديابيريو سلذي كلنا بذا عالم زيو تمام تيكون ناس دحنا نايز عالم زي تباب معنا خدنا يكعله نايز عالم زي تباب شنتيو أتي بعالماويان تبابنيا تاتينا بحالتي زيتن عقد تباب جن تتغكلنيا تبابيو لنا سلسة تابس تبقسنا لحنا يودنا هنمرمر كلنا قرنطوساويان زتمرت زي كون كل قدس باولوس نعنا كم حزبي انت بزق عرجين تاين مهارو تام مجمريا زوسدنا يورغسيو حزب تግራይና እግዚአብሔር ሕዝብ እዩ ትግራይ በእግዚአብሔር ውን አማን ዝኾነ ይምስጋና ውን የለ ምንም እንዲያው ከሞሮ ዘይ ካለ ዝበጽሕሉ ዘይብሉ ኩሉ አብ ዝጓነ ኩሉ አብ ዝገደፎ እሞዝ ኩሉ መከራው ርእሱ እንዳዋዓለ ሕዝብ ትግራይ እኮ እቲ እምነቱ ስኺል ኾንቱ ኣብ መሰረት ኣብ ሓሽዋ ዝተመስረተ እምነት ተዝኸውን ነይሩ 2013 ጀሚሩ ኣብ ልዕሊ ሕዝብ ትግራይ ዝተፈጸመ ብጆኖሳይደራት ብናይ መንግስቲ ታይኮነስ ኢቭን በሃይማኖት መራሕቲ ኣቦታተይሉ ኢዶም እግሮም ሳለሞም ዝነበረ ግደፍዎም ኢዶም እግሮም ይትረፍሞ ዝረገጽዋ ዝውርዋ ተጻዓኑላ ወይ ደሞ ዝሽፍ እዚ ዝጓዓዙላ መኪና ከይቀረ ጓማ ዝረገጾ እግር ዝስዕም ህዝብ ትግራይ አጋጣምን ተረኺቡዎም ከዓድማ ደሞ አቦታትና ጳጳሳት ይሉ ዝሓጸብ ሕጻብ ጋሮም ጸበል ይሉ ዝወስድ ንገዙ ጸበል ከድሕነን ዝብል ተዋሓሊፎም ሓደ ክሳብ ሕጻብ እግሪ አቦታትና ኢሎም እዮም እሰትዩ ተጋሩ كندز أكل بوتات نايلهم زعمنوهم زنبرو محنت معلت خاء أبي عبدهم دكمانيهم إلى تيقوم زي فولت بسوا عونا إجلة وحيلو بستقبل تجرين حراتيو شافنا شاف أبونا إلى زعمن زنبرة نعرفنا كمان بسوا عونا إفريم أب دبر برهان مجرد شاب تجرين نور كسب لهم قاس كم يجرو حزب تجرين ولا بس كل ما كرا بدرج ورسي عونا إفريم أفتى مع خلق سمن ما قال لنا بزنور لا جزارات تجرين قدامات تجرين كيدا ما ينور نجر كنا أبونا إلى قبل زنبرة حزبيو سلذي أبزي زمان يزيو كم زعين الزبالة المتن كحدات بسينودس إثيوبيا باباسات إثيوبيا هو حلو حزب تجرين نسيلو سلذي يوم بمرأيو ده هيمانو صنع سلذي قوانا هيمانو تيكحد زخلو كبس خلو እግዚአብሔር የለን ካሊ ህዝብ እንተዝኸውን ከምዛ አይነት ዝበለ ጥልመት ከምዛ አይነት ዝበለ ብናቱ መራሕመን ሃገርን ብናቱ መራሕቲ ሃይማኖት ከምዛ አይነት ዝበለ ክሕደት ክወጽሕ ከሎ ብሙሉ በሓደ መዓልቲ አምላኽ አልባን ኾነ ነይሩ ህዝብና ግን እግዚአብሔር ይመስገን ዝኹሉ መከራ ተጻዊሩ ካብ ሃይማኖት ፈቀቅ ከይበለ نسيرو بمرأيون زيز في الصمنا زلوا ده أمبل إمنات يكونن تابعت كريستيان ويتأمنات يكونن زيز في الصمنا زلوا قبل الإمنات استقامت حيلات يوم زياتهم كعسبات يوم إيه بمن هيمانوت نحسب درجة زي بس حي زي هزبيو كبر زقبوا هزبي بس كان زقبوا هزبي بخلا يمكن قلت من نازني خم أولو سب زي قشتنا قلت من نازني حزون زحفر كوين النازني في الليل عنا نمرحة هيمانوت
كل جزء ليتن كثرن ناي إجري حاو خوين النازلني رمز خوين النازلني حموش مشيل النار جيس نايو نجرجن صريحو رمز خوين أجار نازل بل النازلني لما أبتقرأ تفتح روزني مثل لاي كله تأمر زجبرة كله زجبرو دكنا يكون أفتيز نور أفتينور لومي تمليس كان النرسخة أذي كونا أجندة أتيقا لومس بتيز ولا تقرأي نتبوز ولا تقرأي حليفو كويك عدمه أتا تقرأي ناب تقرأي خك أبابل ويكتفاخوس مرأي مسمع زيو زحزني بك زي بتعمل زحزن زحفري زوم كريستيان زيوم مسنعت خمس جبرنايو زوم بتيون أرثوذكس هاويان بتلي أو ناي خوني يكون بتقرأي بس حزولله أمريو زلنا لتسعة عن شو 10% كريستيان زخونه كله أبز كله تري وزن يخون شيء ولا تمالون تودن شيء حزبون دما تملسوا بهايمانو حد أكل تأساسره بهاجر تأساسره بقول زخونه دكنا اللومي بوحلل بزخونه نجر حسابه من في اليوم كفتحون نخالو اتحسبنا يتحدد بماجوريتي يقول ويبزل انت تسعر دمو تسعر حسابو تسعر الدريو تتناخيرو مسيو ابعد خوينو تقاليسو صقماتو صويرو حزبو امينو كقالزنا تغبو ويدما اتي دمص زرخبا ادما تخونو نتخاليون ابعد خوينو بدنب باغبابو تقاليسو وصلو نجر ميداتات مفتر ابيو عددا صلاتي تمالي كلتشان 13 نايله محمد عمد تقمتي 14 بجنوسايد كوينات استفتمنا حزق عدما ابانا بعلتنا كنقاتل اما عديوم تمتمالي نعنا زطفونا حزم عديوم كعدما حويش حنو بانا يسعوا له بك مسحق طنا يكون بتحريت كنطفوكمينا كنچرشوكم يحيون كم تمالي من قصة إثيوبيا يكون جنرالات إثيوبيا يكونوا خالقات أنا قد فوق أبستسؤول جزية نحن ونات أنا عاتهم حشاخرن مرحتن كوين نحن مسئل مكررنا مالك يو نايزل علم تلمتن كحدث سلذي أبتيز أبتقراي ذلهم يكون أبتسابة ذلهم يكون عفر ذلهم يكون أبين ذلهم تقراوي لومي كل بفل يدم حزب تقراي كابشاف نابشاف عبيت حزب تقراي عدوتات عبيت شماغلتات عدي كلنا مهران بعد زنجرزيو فللي زول سكن بحسر جدي أمسينا نفتح العدل تزيفت إرنا نار أنا تاب كورنثوس زبعسة شجري كورنثوس بهاي ما نوتش تفعل عليه عزنا برات نبر بين أي حجرة ونجرة نبر نحن هذا بكلنا even هاي ما نوت بوتات كوينا أبتكراي تقول لجنوسايد تفت شو منا منبرنا تاريخاوي منبرنا عملسنا أبتكلين يفتنا يولدنا ناخدنا تلنا نزي كفرسو ليتن كتر زسعرو ناي تجارو كوينهم باسات أبد ساواز الله يكونوا أب يتم بوته الله يكونوا أبتكراي الله يكونوا ليتن كتر إنجرا تجارو أبيات كريستيانات النابلو دوموز أبتكراي قدلو أطفال عليه بوتا كورنا تقميتهم نمن فرس سلامة كفرسو زسعرو نزاوية كريستيان عددا طلع غورو وصعرو نيونا يماخن ازي مرغيمي زين باولس حزن كم زغونو زيو نباسلامان بوتاتين كم عين زله حزن يخويناني قرنطوس زي بزنبر ايو سلازي نحنا كلنا ناينا بحد خورنر كمتن باولس نعين باولس نچفان بطرس نغلن ابولوس يكونكم كلكم بخريستوس يتخافلن كم زبولو بهايمانوتنا ون نحنا ارثوذكساويان تكراي زلنا دقتا ولد واحد تبل دق صيوناويت مدري دق اقسم بيت خريستيان ادينا نسعى معخل تاوز زلل كلون بعالم زلنا باناز مسنا باستمر ولدنا زعمنا ونحاونا اي سير صح هوني ስለዚህ አብዚያ ዘለና በትግራይ ግን ኣብ ሓንቲት ወልድ ዋህድ ትብል ማሕፀን ኣዴና ኣክሱም ጽዮን ታው ኣትወለድና ደቃይ ኣብዚያ ዘለና ኩልና ስለዚህ ከም ዓዲ ከም ህዝብ ተትሪና ድማ ኣብዚያ ዘለና ታብ ጫፍ ናብ ጫፍ ካብ ጫፍ ራያ ናብ ሕሞራ ይኹን ጸለም ጸገድ ኣብዛ ውሽጢ ዘለና ኣብዚያ ዘለና እውን ከም ትግርኛ ተዛረብ ተሪኽሞ እውን ኣብዚያ ዘለና እውን ደቂ ሓንቲ ስለዚህ نحن خميجرنا عينا زتسجمنا كلنا ስለዚህ ተኸፋፈለት ቤተ ክርስቲያንና የተኸፋፈለት ትግራይውን ትግራይ ሓንቲ ኣምበር የተኸፋፈለ ስለዚህ ለሓደ ክንመጽ ዝምኽረና ዘሎ ጳውሎስ በላይ ኣብዛ ዓለም ዝኔው ጥበበኛታት ዝመስለኩም ቆሮንቶስ ከም ዝበሎም ቅዱስ ጳውሎስ
أبزيو عشان تبابكم حق ماذا مهران تفلالي خورنا حد كويدكم زنيكم سبعة تتوزدوا وذلهم تبابك تستعمل كلكم عبتت أباب عشان الناس مثلكم ذلوا تباب عبتحتت تباب أملاك بأملاك تمعوهم ذلكم يقدس باولس نتيهم زمع ذا تعساسهم ذلا أنا وذا تعساسهم ذلا سلذي عدوهم عيوداويان حين إحنا خنزارب كلنا أبي ذلنا تمالي يكون كنزارب كلنا خنقصص كلنا نقفعتن وررتن جونسايدرز زغون سبات كنقصص كلنا نعيش ذلنا زمسلم بزحاتين نقاقز ذلنا زمسلم بزحاتين حدقو قفعيت وتصم الله مهزبي أي تدفو نمرحة هايمانوت يكونوا نمرحة هاجر يكونوا نمرحة بوليتيكا زغدوا ذلهم تغكل يكونكم إلا شمتنا قتلنا خنقاومهم كلنا متحف قدسنا خفيتنا خنبر كلنا سلنت عنت سلا كلنت سلا معرنت كنسبخ كلنا سلا جستس سلا سوشيال جستس كنسبخ كلنا أبز عينت يو أنت يقدسوا مزياتهم بوليتيكيين هذا نابزبل صنف خوسنا يمكروا له حزبي كتفولت يجبك كايو ثم أيوداويان نسيح زون إحنا جنسبك خريستوس مسكال تسغلس لزقنا سلازين أنا ذهبنا دما أمدري ذل حزبنا كلنا بجزابير كنا بصحونا من قصة أملاك كنا تنتقلنا برايمري علامة أنا ونقول كل مبصح قوون كله بتمثل سلاي دما أمدري فتحين رتقن كنقص جاكوانن تجاكوان رجاسن ترجاسن كينبر فتحين سأنا خينبرا عمست خينبرو قفعتي خينبرو جاكوان تخينبرو زبخي دخاتات كي نبرو مبلتات خي وهي دخاتات كي شجرو فتح قيسان سلسال جستس مع خلقرنا سلامن فتحن أمدر خنقص تبانات أمرحت هايمان العلي حلاف الناس تقبل مدرنا سلازي بنت نقبر كلنا خم تقدس باول زبلو نتم عيوداويان نبلو نتم غريغاويان تسحاتنا يمسلم الله انتنا نحنا نبا سلاما يكون خالوقت عنصر نايكم زعين زله مسابات زقاوم زلو زسبكو زلو ابيم كرنعت علمين ورو زلو بوتاتنا هايمانوت مرحتي هايمانوتاو ግደቶም ይወጽ ዘለው بصحته علمنا الهزب من تهزب يوم ለምሳሌ በእውነት ምዝካር ንቅድሚት ብዙحን بصحت ناي تفلاليو أرثوذكساويان كي قريو عبيت أرثوذكساويان بشوبس أرك بشوبس كي قريو عبيت ناي كاثوليكاويان كاردينالاتن أباساتن كي قريو كو سلز سوشيال جستس كبلكو من تدخاتات من تقفوا عن كلكو هيوتهم كحالفين تسويهم كوي فتح قدف هزمنا يتشقون دخاتات يتشقون قف أي تفتصم بحيل غاية التقم النابلكو بزوحات نهاية ما نتبوتاتكم ذا عالم زياد وحيد أتمياكم سلذين أنا أول ما راح تعلم بعشنة بطببنياتاتنا بزولو علما وطببهم فريقهم سلطانهم مع خلقيرهم نهزلو أقواني خلو نهزلو خشقونو خلو فتحرتهم كشمت دو خلو نساتهم أنصار صدق وانجيل أنصار إخزيابير أنصار طبب إخزيابير نحركيهم زمنا عالم طببنياتاتنا بحالتي بعلب بسلام هذا مو أنصار زم كمزيد والسباتنا نخيل ترجعهم من نحركيهم زمنا عالم سلطان إتي إخزيابير زولهم جزهابهم حلافنت قريفهم بحيلهم بقولبتهم نابزي أخذ خلوا أنصارنا إخزيابير قال خذ خلوا نحن هذا ما أنصار زم سواتيانا سواتيانا كريم قديتنا هاي كريستوس ناي سلام أملاخيو نحن ناي سلام أمباسادراتي ناتلوها كريستوس ناي فتحي أملاخيو نحن أول ناي فتحي أفسمتين كريستوس ناي دخاتات ناي زنوعو دانيا أيو እግዚአብሔር ዳኛ ረቶም እዩ ንሕና ምድርኽ ዓለም ሙዚኽ ነፍጽም ዝተኣዘዝና ስለዚ ክቡራት ሎሚ ኣብ መበል 50 ዓመት ናይ ትግራይ ጀኖሳይድ ኢና ዝኒና ሕዚ እውን እንትኾነ ኣይቆምና ውዕል ብሪቶርያ ተባሃለ እምበር ህዝብና ብሰላሕታ ይኹን ብጥሜት ይኹን ብተፈላለየ መንገዲ የጥፍእዎም የምንየው ስለዚ መንግስቲ ኢትዮጵያ ይኹን
تفرارم أكال يخون أفرارمت أكال يخون تملكتي زنورو observers يخون زياتهم كسابت حزبنا ناب مسارتاوي فتح الرتعن كسابتي نفصيمم افويتا حساب نركب نحنا هيمانه بوتا ندقسو لجي يبلنا ندقسو لجي كملنا عندكس اغواشين امعيونا كوي اواجي اي رايهم حلوا فتوين انتقنكا غلاغله حلوا ام حسي حلو زبلن بيتروس كوزيوم كو اواجي اي ممناتن غلاغله منا اسياتن هزانات مريماتاتنا هزاناتن حلوت مسيلو حلو اللي تفتون انتقن كايل كون بيتروس كو قالكو كو بروميس اتينا كوينا وين فتو كاينا بل حلو حراينا كوين سلازي لومي اواجعنا حزب እግዚአብሔር እና ሞተ ከመይሉ ይخدقስ አውነ ሰላማ ይሁን አውነ እገል ወይ ቀሽ እገል ገላግልና እና ተወዱ በብጊዜ 30 ዓመት በብخفለ ዘመኑ እና መጽ ኹይናት እና ወዶም በብخفለ ጊዜ እና መጽ ዓለም እና ጥፎም ሰላም ሲኖም ባህርና ወሐጦም ፈኦዱና ሞቱ ፍትህን እንዳሰአሉ ከመይግርና አይና حنا خندقس ህፃናውትና በጥሜት ታወለዱም ተፈልዮም በአሽሐት በ10 አሽሐት ህፃናት ወለድ አልባ ሆይንም ተወለዱም ተጠፋፊው ከመልና አይና خندقس እዚኦም እኮ ሓሉ ላይ ኢሉጎይታ ዘማዓቀደና ኮይን እዚኦም ንዝበልዑና ዓለም ተኻሉ ክንግስጾም ወይ ታብ አፍ ተኻሉ ከነድሕኖም ንሕና ቤዛ ክንኮንም ግዴታና ስለዚህ ሕዝውን ኣብዚ ኮይና ውዕል ብሪቶሪያ ታብ ዝፍጸም 30 ዓመት ሒዙ ኣብ ልዕሊ ህዝብና ዝቅልድ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ይኹን ኣብ ትግራይ ዘሎ ፈራሚ ምስኡስ ፈረማ አካል ይኹን አብናይ አፍሪካ ሕብረት ይኹን ካላአት ይኹን ካላአት ኣብዚ ጠጠው ንኸብሉ ድምጽና ክነስምዖም ይግበልና አገብ ንስኻትኩም ከም ትግበርኩም ልዕሊኹም ዳኛ ኣሎ እግዚአብሔር ሓደ መዓልቲ አባኻትኩም ትጉዳይ ከምጾ እዩ ደም ህዝብ ትግራይ ደም ህፃናት ትግራይ ደም አደታት ትግራይ ንብዓት አደታት ትግራይ ንብዓት መናእሰይ ትግራይ ናይ ህዝብ እዚዩ ብኽያት ደም ዝኸፈሎ መስዋዕት ስኺሉ ዝተርፈ ይኮነን እግዚአብሔር ሰማዕ እዩ ረአያ እዩ ናይ እግዚአብሔር እቅድ አጀንዳ ኮይኑ በር እግዚአብሔር አይዝንግዕን መላሳ እዩ በቀላተ እዩ በለ እግዚአብሔር ናና እግዚአብሔር አፕላይ ንገብረለና እንጠራለና ስለዚህ ህዝቡን ደጊመ ለማዓንት ዘመሐልፈው ዘመዓልት እዩ ኮይነ ኣብ ኢትዮጵያ ዝኒኻምና ኢትዮጵያ መንግስቲ ካሊ ቁልፍን እውነት ንሰላም ተሐስብ ተኮንካ እውነት ተነሲሕኻ እንድሕር ኮይንካ كتجورو زقبأك أنت نعست هناي بريتوريا وعل حدر وعل بزي بالله خطف ما يقبأ زي أقول في كم تزعت خاي وعل بريتوريا خمزة الدوز الله كل نجر ناب دحري كلتش 10 سلسلة ناب كلتش 10 سلسلة كلتن ذنبر قدناه كل يملسمه اتهزبنا مربط يملسمه اتي ناي تግራይ ዝኾነና መረበት ይመለስሞ በድሕሪዩ ዘሎ ድማ በሰላማዊ በሕገ መንግስት ጌርካ ሽግርካ ፈታሕት እዚኣ ተቁልፍ እዚኣ ክሳብ ዘይፈትሐያ እዚኣ ክሳብ ዘይፈጸምካያ ሞት ተጋሩ ተናውሕ ለኻምበር ሞት ህፃናት ትግራይ ትበልዕ ለኻምበር እዚኣ ክሳብ ዘይፈትሐያ ሰላም ኢትዮጵያ ይንግስ ኢልካ ከይተዓጽፍ ሰላም ሲኖም ባህርና ወሐጦም ፈኦዱና ሞቱ ፍትሕን እንዳሰአሉ ከመይግርና አይና حنا ክንድቅስ ቁልፊ ሰምዑ ዘለኹም ናይ ትግራይ ፖለቲከኛታት ኮንኩም ናይ ትግራይ ግዚያዊ መንግስት ኮንካ ናይ ዝፈረምካ ህወሓት ኮንካ ናይ ፌደራል መንግስት ኮንካ ኣብም ዓለም ዘለኹም ኣደራድር ትኮንኩም ቁልፍን ህዝብ ትግራይ ተሓስብሉ እንድሕር ኮይንኩም ታ ዝተፈራረምኩም ዋ ፊርማ በአግባቡ ክትፍጽሙ ኣለኩም እዚያ እንተ ዘይፈጽምኩም ግን ህዝብ ትግራይ ቀስ በቀስ ይሞጉት ይሞ ኢልካ ምኽያድ ግን ባዕልኻ እንደገና ካላይ በዚሁ እንዳቀተልካዮ ዳርካ من ስለውል ቀስ በቀስ መቅታል ምጽናት ዝኾነ ነገር ይካየድ ስለዘሎ ንሕና ክንድቅሰይ ንኽእል ኣብዚ ትማሊ ኣብለል ህዝብ ትግራይ ጥልመትን ክህደትን ነቲ ህዝብ ትግራይ ትማሊ ብዘሕፍር ቋንቋ ሲኖዶስ ኢትዮጵያ ተሰብሲቡ በአባዲዮስ ቆሮስ ዘመሓለፎ መልእኽቲ ዝሕፍር ዝሕንኽ ባጫ ዝኾነ ናይ ትግራይ ህዝብና እዩ ናይ ትግራይ ሀገረ ስብከት ናይ ትግራይ ገዳማትና ወዘ ተርፈ ይብል ነይሩ ተመልከቱ ህዝቡን ልክ ሓንቲ ናይ መንግስቲ ኢትዮጵያ ይባጭ ዘሎ መንግስቲ ሲኖዶስ ኢትዮጵያ ውን ክርዳ ይግቦ
أينا أيو هزبو زخلقو حمششوكو نمخانوت مع الفرا سلام مع زي قدامه إيش خالي مع الطريقنا anyway زي لما عم تسوي كون زخانو خينك نا إثيوبيا سينادشو نا إثيوبيا نا هيمانو تقواماتون نستحس لذي عتو إمبر نستحن تزعتو ليرم وعل سلام علم زفولتو وعل سلام يفتس أميلم أبسينا دسم نتوونيرم سلازي نتعاومو ونيرم لمن قصي إثيوبيا ون قدفن ولو ونيرم أبتقرأي يقول لك أنت اليوم نعم راح تقرأي ون نقصص أوه منيرم تمالي هزبنا بزي فلتنا يو تفلي أيو عطفينا يوينا طفينا يو حزقين ملس هزبنا نولو نيرم نقر قن ساتهم كو مخيولو تامن قصد بلسقنا نلعلي ناي تقرأي زخوان حاقر سفكت ناكي قام زواشدو نساتهم يمر زحفر يقو بعلو الكتاب لومي حموران والقايتن قالنا وشيديه يلكو ديكلر مكسابي يحسيننا اللمبر باواجو كو زصلو ነገር كسابيرنا يحسيننا يلكو نا ኢትዮጵያ መንግስት ና ኢትዮጵያ ሲኖዶስ ግን ገና ኢሚዲየትሊ ወዲያውኑ ናይ ሕሞሰቲ ሕሞራ በክልል ትግራይ ዝነበረ ነጽቆ ሲድዎ سلمتي حيزكم زناي والقا بزن سلمت كباب زنوره بولو زنوره ابنا شرط معرف تقرا تطاليلو زنوره تقلل لبيلو ندبارقو شيدو تمالون كحفره حزب قرباي دمو سل اشدشته ابرايا زنوره حاجه كتغيريومي تغيرو زي فلت وشيدوم ازي اتوم منارينا لو زي كساب زي تملسه اسمع ايهودين تمرتي حاسسهم زولو نا ايهودين مسلم زني جيجي نتوم ايهوداويان نغاغز لنا يمسلم نعخاتكم انتم زي تقبلوا وزقالو زي نسعز لنا ابا سلامه زغاغزلون زي مسلكم ويدما نتوم عرمتم عرميز كونكم كعدمو نعبد زلنا زعبد زلخو مسلكم تليكم نسخاتكم يكم تعبدوا زلهم سخاتكم تغاغي زلهم انا ما نا እግዚአብሔር ቃል ይዘምሐልፍልኩም ዘለው أنا ما زولكم الله كريستوس ناونجل قال يزنقركم الله زيو تسيخم أو جزونتي حزبي ملس بلو سرعتي نقص بلو فتحي فتم بلو سلامي ملس بلو من تحزب عم أخل تطول مسكلكم حزو ندي لامكو تجرايت رايت وخلاك مسي بزح نري لنا تجرايت رايت كونت النات حمست عدتاتم حراوني قلوا الله حارستهم حارون بزي طفاتهم يقولوا والله حصانات ام حارون بزي طفاتهم بدرون يقتلوا الله بمليون ازغصروا كمهارو هاجر كورسو خولنا يم حرات ولرتون دقناون او نيون يحمششلو بኦሮሞውን በተመሳሳይ ይخدلو ሀገርና ጠፍአ ክንዱዚ ዓመት ከመይ ዝበለ ዓዚም ከምዛ አቶና ኢትዮጵያ ህዝብ ይገርመናል كميز بلا بلصقنا كميز بلا مكرا كميز بلا عظيم كم زغبر الله او ابدان سبع غلاتيا اتم دق غلاتيا اتم سب غلاتيا عشاشو من اهممك من يفوسكم من يسريكم يزبل قبس باورس بأونت لكم الله نا ኢትዮጵያ ህዝብ በእውነት ዘሎ ሁሉ ዝኾነ ይኹን ህዝብ ተረክሞት ህዝብ ተጠቅላላ መንሰይ ሁሉ ደንዚዙ ኮይኑ ይምበር بزخل مكان نابس كل مكان نابس أنا هاي ما نتوقع تا دنزيزهم يمبر كلنا دنزيز لا ينبر زي أكل بكراين بس حنا نير مرسنا ثانير سلذي كيرجع ما ينرسع عيو زي يرسع عيو بتبقى أملاخ الملالس في الله تقرأ لهم حوات مرحتي بجهاتكم أبو بهم تملسوا حزورن جابير فقاد خوينوك سام ودعت عن كارولينا شافنا بجهز لهم عبيت عبد تجارو شافنا بجهز لهم مهران في الله يحيي بعفار كباب زلوا دكنا أبتكرا يوم زلوا دكنا بأشجع قاي بتقلات في منجدي نعمل بوليتيكا سولوشن كمسو كلهم سلام كفتحوا أو زي إجابنا حنواسا مسوي عتاء أرولكم الله سلام معاكم سلام كل حزبنا يفعل دمس حزبي دمس تجراي دمس منات فنوت دمس حزبي دمس تجراي دمس منات فنوت برهان دمسي وطع فنوت برهان دمسي حاكي فنوت برهان دمسي وطع